تلے بھگی کنگری ٹھلا پھیرا دے آنے نکی میں بوب سلاڑی ساسا اوہاں لکھ رہو سپری او پیتر دھریا لکھ لہو سپنی آن پیتر دھریا جیڑو حال حبیبا تیڑو پیش پریا دیکھو حال ہنن لائی کنجے نن لائی کو ہویا سے ہنن لائی کنجے نن لائی کو ہویا سے مگر لائی کنجست لائی کا کیا فرشتن کا زیادہ مقدر بنائے اساجا سلامی ملائے کا کیا ملیو بھاگ میں آہے دل پر دلن جو پائی دل ٹھری جو ونی خیر تھیا مگر باہ ابلی سوارن جے دل میں ببھر تھی بری جو ونی خیر تھیا انگڑ آمنا جو تھیو آہے روشن فرشتہ بہار میں بیگھر آمنا جو انگڑ آمنا جو تھیو آہے روشن فرشتہ بہار میں پیا گھر آمنا جو ورہ بخشش اے رحمت جا بھانگا سکھالا کھلیو آہے در آمنا جو کھڑی جو بھ آئیو مراد جی جھولی سا اہڑی بھری جو ونی خیر تھیا مگر باہ ابلی سوارن جے دل میں ببھر تھی بری جو ونی خیر تھیا نبی اد سگورن گھریو تھے دعاؤں خدا پاک وٹے جسے منظور تھی بیو بسی نور نور خدا جو زمین دے دلیو عاشقن جو تپر نور تھی بیو بنا واگ وارے لٹل قافلے کے ملی رہبری جو ولی خیر تھیا مگر باہ ابلی سوارن جے دل میں ببھر تھی بری جو ولی خیر تھیا وسیلو بے وسیلن جو یتیمن جو یار اچیو پوچھن کے قبلی میں دھولن دھگڑ لے مٹھو محب من ٹھار اچیو اے نکاہ کرم سا نواز نمانا قدو دل بری جو ولی خیر تھیا مگر باہ ابلی سوارن جے دل میں ببھر تھی بری جو ولی خیر تھیا محبت جی منزلہ محمد جو رو محبت جی منزل محمد جو روزو عقیدت آسا محبت جی منزل محمد جو روزو عقیدت آسا کھا سکھو پت نصیبو مرنائی جیانو آہے دل پر دے درتے بھلے بیتتن میں لکھو پت نصیبو ان بیتت جے سہارے آسا جی تری گہری بیڑی جو ولی خیر تھیا مگر باہ ابلی سوارن جے دل میں ببھر تھی بری جو ولی خیر تھا محمد جو مٹھڑو سدس پاک نالو وٹھڑا پڑھڑا عبادت اسادی غلامن جو گولو گنہگار کلا مٹھائی قبولیو عقیدت اسادی سجن تجھے دل محبت میں دلڑی مہنجی تھی پیا تری جو ولی خیر تھا مگر باہ ابلی سوارن جے دل میں ببھر تھی بری جو ونی خیر ہے ہک مولا دشان بابا تمہاں آسان سبن کے خبر ہوں دی تو مسجد میں اولا مسجد میں ندا تو نارے کا بہت منجھے کمبر وارے سردار بابا چھو جتے بو ہو جو کا قریب مجھے روزے جو نشان جہن بھی مسجد مطا آئے اتے صبحی منجھے مرشد چھری مجھے انگیار دانے جا نارا تھا ہنا میں فقیر ہے کہ جو دجے کو گلو کھائی گلا کرے دیکھے اسراف لدے وہ دیکھے سمجھنا ہے سول پتل دی دیکھے سراف لدے وہ ملو واہی کوسے جو چوکی دار لدے وہ علی
نفرت نہ لگئی ثواب تھی علی علی کر روح گناہ جو جواب تھی علی علی کر اے مطلب تھی نام علی محکم گھجائے چھڑیو تنتی کے امام میں شیطان مجھائے من کنت مولا کہتے ہو کھلے کھلائے وہ انتھت جو کھلتے دا نکاب تھی بسم اللہ بسم اللہ واہ سات کو نہ تے نہ تو ہم دا سونا انا بنا منی دے تپو عذاب تھی علی علی کر ثواب تھی اے تو کو پنجے تے علی علی کر ثواب تھی
لفظ کیا ہکڑی جھرکی رہ جی ویا جھرکی کیڑی رحمت موجی کرے